अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मैं मोहम्मद अदनान तो साडे दे यूट्यूब चैनल गुलाब टीवी। तो मैं उम्मीद करना अल्लाह दे करम नाल और फजल नाल ठीक हो, खैर खैरियत हो सी। मैं भी ठीक हाँ, अल्लाह दा करम है, मैं भी खुश हाँ अल्हम्दुलिल्लाह। जित पेर होए उता खैर होए, अल्लाह पाक तो खुश ते आबाद रखे। सब तो पहले अल्लाह पाक जिन्हें दी औलाद क्या नहीं उन्होंने औलाद नसीब अता फरमावे, और जेरे जिन्हों तो कर्जा है अल्लाह पाक उन्होंने कर्जा दूर अता फरमावे, और जेरे बे औलाद औलाद नसीब अता फरमावे। सब तो पहले मेरे चैनल को सब्सक्राइब करो। तो अज की वीडियो बड़ी मजेदार है, तो करें वीडियो जरूर। मैं सही ई पिंडाल में पहुंच आया जेरे इंतजामियात ए लोग ए महफिल नात करने पे और इन नाल मैं गुफ्तगू करे सा इंदा मैं तारुफ करे सा। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। बेजन क्या हाल है? ठीक है अल्हम्दुलिल्लाह, शुक्र खैर खैरियत है। अपना तारुफ तक करवा गिला मोहम्मद सुहेल। मोहम्मद सुहेल। अच्छा मोहम्मद सुहेल भाई, ये दसो इंतजामात न करने पे केरे कोई नात खां या उलमा ने पे उड़ा जी जी आमे नवा तोहफा साहिबान पे शरीफ जी। अच्छा बिया कोई उलमा सादाना साहिबान जी कारी अजमल साहिबान। अच्छा या बिया एक शायदाना पे। अच्छा ते मिसाले अच्छा इंतजाम जी जी अच्छा इंतजाम है अल्हम्दुलिल्लाह, बेहतरीन प्रोटोकॉल नाल हो ठीक है, बहुत मेहरबानी। ऐसे ही मैं तो को इथा पिंडाल में दिखेना पिया क्योंकि मैं इथा मैं तिलावत की देख सकदे स्टेज है ए नजरानी पियो सी टेंट लगा हुआ है माशाल्लाह, बड़ा अच्छा टेंट लाए ने नजर आना पे तो। हाँ और जिस टाइम नाथ खां आमिर तोहफा साहब इथा आंदे पेन उस शरीफ दिन हो इथा पहुंचा सन इंशाल्लाह, ओ इथा नाथ खानी करे सन इंशाल्लाह। असा ओ तो दिखे सू तुसा सन नाल रहने अल्लाह दे हुक्म नाल, अल्लाह दे करम नाल इंशाल्लाह तुसा नाल रहने। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वत्तीनि वज़ैतून वतूर सीनीन वहाज़ल बलदिल आमीन। लक़द ख़लक़नल इंसान फ़ी अहसनि तक़वीम। ثم رددناه أسفل سافلين. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون.
فما يكذبك بعد بالدين. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. چند منٹ دی حاضری باواز بلند درود پاک تے نظرانہ پیش کرو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، ثنا خان مصطفیٰ. صلی اللہ علیہ یا رسول اللہ، سبحان یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. جے شمع عشق دی نا بلدی ان چک پروانہ نا آدھا. جے شمع عشق دی نا بلدی ان چک پروانہ نا آدھا. ہاں مخفی کنز دے پردے وچ انمول خزانہ نا آدھا. سبحان اللہ. ہوندا عرش دا ساکن فرشوں تے جبریل بانا نادا اساں میرے بے مل رول ویندے حسنین دا نانا آدا. حسنین دا نانا نا آدا. حسنین دا نانا نا آدا. آکھو سبحان اللہ. جرا منے دے او آکھے سبحان اللہ. اساں میرے بے مل رول ویندے حسنین دا نانا نا آدا. حسنین دا نانا نا آدا. میں ہوں بندہ میرا خدا تو ہے. سبحان اللہ. میں ہوں بندہ میرا خدا تو ہے. لائق سجدہ نیت جیا کوئی نیت جیا کوئی وینا نیت جیا کوئی وینا. سبحان اللہ. ہاں چڈن اے میرے وہڑے آیا رب نے میرا بخت جگایا. سبحان اللہ. کیا بات ہے تھوڑی، کیا بات ہے. ہون سن دے پہ ہو. ٹھیک سن دے پہ ہو، ٹھیک سن دے پہ ہو. عامر بھائی سے تو جاؤ استاد قاری دران صاحب. چڈن اے میرے وہڑے آیا
رب نے میرا بخت جگایا دل دا سہارا لگدے بڑا ہی پیارا لگدے دل دا سہارا لگدے بڑا ہی پیارا لگدے کہ دوئے جدو مینوں ہس ہس کے ماں نیند جیا کوئی بھی نہ نیند جیا کوئی بھی نہ سبحان اللہ جس پاسے ہو انگل اٹھاوے سبحان اللہ چن بھی ادھر جھکدا جاوے ہر ایک نظارہ سونا سارے دا سارا سونا ہر ایک نظارہ سونا سارے دا سارا سونا ہر ایک نظارہ سونا سارے دا سارا سونا لکھاں دے نالوں میں چم کے ٹھرا نیند جیا کوئی بھی نہ نیند جیا کوئی بھی نہ دو شعر رہ گئے سبحان اللہ شفقت بہت دو شعر رہ گئے میراج پڑھنا ہے ایک بس ایک حسین پڑھنا ہے سبحان اللہ میں مردہ کے قریب پہنچ گیا ہاں اللہ نے اپنے محبوب نو کولو بلاون دی حفاظت کی تھی کاری صاحب بالکل نوا کلام ہے تے میں نظر ہی انہاں دی ذکر کرنا حاجی صاحبان جڑے بیٹھے نے انہاں دی نظر میں کرنا کلام رب فرمایا جا جبریلا سبحان اللہ سبحان اللہ رب ارشد لے یار نو چم کے تلیاں آپ جگامی سوہنیاں دے سردار نو سوہنیاں دے سردار نو ہانی دے گھریوں نے اپنی سیج بچھائی ساری خبراں یار میرے نو جان کے اج اکھ لائیے دیوی ساڈا وصل سنیڑا ہر دل دے دلدار نو ہر دل دے دلدار نو طائف دے سب لوگ رل مل انہوں ڈھیر ستایا ہے ناغ ابو طالب تے خدیجہ نا کے درد وڈایا ہے او دے دکھی اج آپ ونڈے ساں خوش کر ساں غم خار نو خوش کر ساں غم خار نو آخری شعر شان حسین تے جڑا بندہ کہہ لے سبحان اللہ نہیں بولے اللہ دی قسم نہ میں تانوں اما جان دے شعر سنایا نہ میں تانوں ابا جان دے شعر سنایا ٹائم جو نہیں میں مولا حسین دا ذکر کردا پیا سبحان اللہ جن بندے نے میرے کو سپیکر کھسیا نا میں بن سد نہیں آیا میں نو حضور نے سدیا ہے تے میں آیا حاجی صاحبان نے دعوت کی تے میں آیا ایندا انج نہیں کرنا اگر اس وقت تو میں نہیں آ سکتا
نظرانہ زن پیش کرنے ہیں قبول حمدور فرما اے اللہ بالخصوص جمی کلام تام ذکر کا تسبیحات اے اللہ جو کچھ بھی پڑھا گیا ثواب اے اللہ نعت خوانی کی ٹھیک ثواب تقریر ہوئی ثواب اللہ بش بھائی دے والد مرحوم اور سہیل بھائی دے والد مرحوم دے روح ثواب پیش کرنے ہیں قبول حمدور فرما اے اللہ جملہ مرحومین دے صغیرہ کبیرہ گناہ کو معاف فرما یا رب العالمین رحم الراحمین جملہ مرحومین دی قبر کو تاحت دے نگاہ دے وسیع فرما اے اللہ مرحومین کو قبر تنگی تو ترشی تو وحشت تو ظلم تو اندھیرے تو تمام اساں یہ خیرات تو فارغ تھی چکے ہیں یہ سارے استاد ہیں علاقے دے قاری عدنان صاحب ہیں انہوں بھی بیان کیتے انہوں دا بیان ہو سی انشاءاللہ اگلی ڈبی لال ملسوں اللہ حافظ